Bonjour mes élèves, j'espère que vous allez bien. La leçon d'aujourd'hui c'est la grammaire, le complément d'objet direct et le complément d'objet indirect. Le complément d'objet direct شنو هو المفعول به direct هو المباشر والمفعول به غير المباشر. المباشر هو اللي كيكون lié directement au verbe يعني كيكون مباشرة مورا لو verbe. هذاك هو le complément d'objet direct مفعول به مباشر. Et le complément d'objet indirect qui est séparé du verbe d'une préposition. D'accord? Qui est بينه وبين le verbe واحد la préposition. تقدر تكون a ولا de ولا. D'accord? وهذا الشيء كله غنتفصلوا فيه في الدرس إن شاء الله. Commençons d'abord par j'observe et je découvre. Nous avons passé nos vacances à El Jadida. Ma sœur aime voyager. Le grand taxi conduit les touristes. Je me souviens de mon premier voyage. Il pense à son ami. Leur bagage se compose de 2 valises. D'accord? Nous avons passé nos vacances à El Jadida. هي دوزنا العطلة ديالنا في الجديدة. Ma sœur aime voyager. أختي تحب السفر. Le grand taxi conduit les touristes. سيارة الأجرة الكبيرة تقل السياح يعني راكبين فيها السياح. Je me souviens de mon premier voyage. أتذكر سفري الأول. Il pense à son ami. يفكر في صديقه. Leur bagage se compose de 2 valises. يعني الباجاج ديالهم الأمتعة ديالهم تتكون من حقيبتين. داكور دابا حنا فهمنا لي فراز شنو كي المعنى ديال لي فراز. ندوزو دابا لي كيستيون. Je manipule et je réfléchis. أتحكم وأفكر. De combien de groupes se compose la phrase C? lesquels? الجملة C شنو هما لي جروب اللي كتكون منهم المجموعات اللي كتكون لنا لا فراز سي. lesquels هما شنو هما وما هم. نشوفوا لا فراز سي شنو فيها. Le grand taxi conduit les touristes. الطاكسي الكبير conduit les touristes يعني يهز لي توريست. شنو لو جروب الاول هو لو غران تاكسي. هذا شنو كنقولوا عليه لو جروب نومينال سوجي ياك لو سوجي مجموعه الاسميه. conduit les touristes. conduit les touristes هذا groupe verbal le GV. d'accord. هيا la phrase C se compose de 2 groupes le GNS et le GV. groupe nominal sujet et le groupe verbal. La deuxième question. Souligne le GNS dans la phrase D. غنمشيو la phrase D وغنسطرو على le GNS, le groupe nominal sujet. Comment s'appelle le groupe que tu n'as pas souligné? وشنو سميت هذيك المجموعة اللي ما سطرتيش عليها. داكوغ غنمشيو نشوفو la phrase D شنو فيها. هيا la phrase D. Je me souviens de mon premier voyage. أتذكر سفري الأول. le groupe nominal sujet شنو هو le sujet هنا عندنا هنا هو je أنا. صافي. وشنو سميت هذا لو جروب اللي ما سطرناش عليه. le groupe que tu n'as pas souligné comment s'appelle-t-il? groupe verbal مجموعة الفعلية. غنجيو هنا ونكتبوها دابا صافي راه سطرنا على لو جي ان اس. هنايا غادي نكتبو le groupe que j'ai pas souligné c'est le groupe verbal. هيا le groupe que je n'ai pas souligné c'est le GV le groupe verbal. هذاك جو هو le groupe nominal sujet راه حنا سطرنا عليه وهذاك الشيء اللي ما سطرناش عليه هو le groupe verbal. Observe la phrase A. لاحظ الجملة A. Quelle est l'action exprimée par le verbe? شنو هي الفعل ولا الحركة المعبر عنها بالفعل شنو هي. غنمشيو نشوفو la phrase A. هيا la phrase A. Nous avons passé nos vacances à El Jadida. دوزنا العطلة ديالنا في الجديدة. شنو هي l'action exprimée par le verbe. شنو كيعبرنا لو verbe شنو كيدلنا علاش كيدلنا لو verbe. يعني l'action اللي درناها par le verbe هي passer nos vacances دوزنا العطلة ديالنا. d'accord. غادي نجيو هنا غادي نكتبو l'action exprimée par le verbe
Quelle est l'action exprimée par le verbe? غادي نديرو passer nos vacances. صافي. Passer nos vacances. Qui fait l'action et sur quoi porte l'action? غنشوفو toujours في la phrase الأولى la phrase A. شوفو qui fait l'action. La phrase A هي. Nous avons passé nos vacances à إل جديدة. شكون qui fait l'action? شكون اللي دار l'action? شكون اللي دوز العطلة ديالو؟ هي nous. Et sur quoi porte l'action? Elle porte sur les vacances. D'accord? Qui fait l'action? C'est nous. Sur quoi porte l'action? L'action porte sur les vacances. D'accord? Comment appelle-t-on le groupe de mots sur lequel porte l'action? شنو كنسميو le groupe de mots sur lequel porte l'action? بحال دابا هنايا nous avons passé nos vacances à El Jadida. دابا l'action porte sur les vacances. ياك وهاد les vacances شنو كنسميوه le complément d'objet المفعول به هو اللي كيكمل لنا المعنى ديال لا فراز. كنقولوا nous avons passé وكنسكتوا ما كتكملناش ما كنفهموش لا فراز مزيان يعني il n'a pas de sens. ملي كنزيدوا nos vacances à El Jadida كنفهموا باننا دوزنا العطله ديالنا في الجديده. دونك هاد nos vacances à El Jadida c'est le groupe de mots sur lequel porte l'action كنسميوه le complément d'objet المفعول به. بحال في العربيه كنقولوا المفعول به كتب التلميذ الدرس. الا قلنا كتب التلميذ ما كنعرفوش شنو كتب، واش كتب رساله، واش كتب الدرس، واش كتب جمله، واش كتب. ولكن ملي كنقولوا كتب الدرس هذاك مفعول به يعني كيكمل لنا لو سونس د لا فراز كنعرفوا داك التلميذ شنو كتب. داكوغ المفعول به هو لو كومبليمون دوبجي. وهنا نو فاكونس ا الجديده هذا لو جروب دو مو سور لوكيل بورت لاكسيون كنسميوه لو كومبليمون دوبجي. هنا عندنا à quelle question répond les compléments dans les phrases A, B et C. غنمشيو لي phrases نشوفو لي phrases A و B و C نشوفو لي كومبليمون اللي عندنا على شنو هو السؤال اللي جاوبوا لنا عليه باش لقينا داك الكلمه. شنو هو السؤال اللي كنطرحوه باش كنلقاو داك لو كومبليمون. ندوزو دابا لي phrases A و B و C. شوفو A ها هي A. Nous avons passé nos vacances à El Jadida. باش نلقاو هاد لو كومبليمون هذا نو فاكونس ا الجديده شنو هي لا كيسيون اللي خصنا نطرحو؟ nous avons passé quoi؟ صافي دوزنا شنو دوزنا نو فاكونس ا الجديده. هادي لا كيسيون هذا لو كومبليمون في لا فراز ا ريبون ا لا كيسيون quoi. داكوغ شوفوا لا فراز بي ما سور ام فواياجي. هاد فواياجي جاوبات لنا على ما سور ام quoi. Ma sœur aime voyager. D'accord? هادي وهادي جاوبونا على la question ديال quoi. نشوفو سي. Le grand taxi conduit les touristes. Le grand taxi conduit qui? Les touristes. يعني هاد لو كومبليمون جاوبنا على qui. Le grand taxi conduit qui? Les touristes. وهنا ما درناش quoi. ما قلناش le grand taxi conduit quoi. لحقاش هادو لي توريست ce sont des êtres humains. يعني العاقل في العربيه كنقولوا له من ياك والغير العاقل كنقولوا له ماذا ولا ما. صافي لو غران تاكسي كوندوي لي توريست. لو غران تاكسي كوندوي كي؟ لي توريست. دونك هنايا هاد لو كومبليمون جاوبنا على لا كيسيون كي. هنايا كوا داكوغ نكتبوهم. ها هي ا اي بي جاوبنا على quoi et C جاوبتنا على qui. À quelle question répondent les compléments dans les phrases D, E et F. يعني غنمشيو ل D و E F ونشوفوا شنو هما شنو هو السؤال اللي جاوبنا عليه لو كومبليمون دوبجي. داكوغ غنشوفوا D, E et F ها هما. Je me souviens de mon premier voyage. Je me souviens de quoi? شتي mon premier voyage هو le complément d'objet indirect وطرحنا عليه السؤال de quoi.
Je me souviens de quoi? Je me souviens de mon premier voyage. Elle pense à son ami. Il pense à qui? كيفكر في من كيفكر à son ami. Leur bagage se compose de 2 valises. Leur bagage se compose de quoi? De 2 valises. شتي هنا ما قلناش leur bagage se compose quoi لحقاش عندنا هاد la préposition de. D'accord? هذا de valise c'est un complément d'objet indirect غير مباشر. علاش؟ لحقاش مفروق مع لو فيرب بهادي، يعني ما جايش ان ليان ديريكت مع لو فيرب. فرقهم لا بريبوزيسيون. لا ميم شوز هنايا il pense à son ami ما كنقولوش il pense son ami. il pense à son ami يعني il pense à qui. je me souviens de mon premier voyage. je me souviens ما كنقولوش je me souviens quoi. je me souviens de quoi. d'accord. هو le verbe وهو le complément. mon premier voyage هو le complément. وفرق بيناتهم دو. هنا فرق بيناتهم ما بين le complément le verbe. فرق بيناتهم a. la même chose هنايا le verbe و le complément فرق بيناتهم دو. donc هذا في D و E F كيتسمى un complément d'objet indirect. ولا question اللي كنحطو هنا je me souviens de quoi. elle pense à qui. leur bagage se compose de quoi. d'accord. هنا de quoi à qui de quoi. هادو هما لي كيسيون اللي كيجاوبوا لنا عليهم لي كومبليمون في هاد لي فراز. ها هي لا فراز دي جاوبتنا على de quoi. لا فراز او جاوبتنا على à qui. لا فراز اف جاوبتنا de quoi. d'accord. شوفوا جو روتيان هادشي كلشي اللي هضرنا عليه واللي شرحناه هو عندنا في القاعده. جو retiens le complément d'objet appartient au groupe verbal. le complément d'objet مفعول به appartient كينتمي لنا المجموعه الفعليه كنلقاوه مع الفعل مع le verbe. il désigne la personne ou l'objet sur lequel porte l'action exprimée par le verbe. كيدلنا على الشخص ولا شيء sur lequel porte l'action يعني اللي عليه كيوقع الفعل. d'accord. le complément d'objet direct COD هذه l'abréviation ديالو اختصار ديالو COD complément d'objet direct répond à la question qui ou quoi. داكشي اللي شفنا في السؤال précédent. d'accord. ملي كنطرحوا السؤال بكي ولا كوا كنكونوا ديك الساعه كنقلبوا على الكومبليمون دوبجي ديريكت المفعول به المباشر. الي غوليي ديريكتومون. علاش كنقولوا لو ديريكت؟ ها هو الجواب اللي شرحت لكم قبيله. الي غوليي ديريكتومون او فيرب يعني مرتبط مباشره بالفعل. اكزامبل ما كتكونش شي فاصل ولا شي حاجه بينه وبين الفعل. il écrit son carnet de voyage. il écrit quoi؟ هيا écrit هو le verbe écrire. son carnet de voyage هو le complément d'objet direct ما بينه وبين الفعل حتى شي حاجه. il est relié directement au verbe. صافي. وكنطرحوا السؤال بكوا. دابا غندوزو الكومبليمون دوبجي انديريكت. لو كومبليمون دوبجي انديريكت كنرمزو له حتى هو ب COI complément d'objet indirect. répond à la question à qui, à quoi, de qui ou de quoi. صافي. داكشي نفس اللي شفنا في السؤال 5. il est relié au verbe par une préposition. مرتبط مع الفعل ولكن بواحد البريبوزيسيون بحال a, de, avec etc. صافي. لي بريبوزيسيون كيكونوا بينه وبين الفعل واحد البريبوزيسيون. هو عطانا هنا ان اكزامبل بحال عندنا تما في لي زيكزامبل ديالنا il pense à son ami يفكر في صديقه. ديك a هي لا بريبوزيسيون اللي كتفرق ما بيناتهم. il parle à son agent de voyage. il parle à qui؟ شتي ما قلناش il parle qui. il parle à qui لحقاش عندنا لا بريبوزيسيون a. il parle à son agent. à son agent de voyage هذا le complément d'objet indirect مفعول به غير مباشر. le complément d'objet peut être هذا المفعول به يقدر يكون un groupe nominal واحد المجموعة اسمية. il feuillette un album de photos.
يتصفح واحد الالبوم ديال الصور، مجموعه ديال واحد الكتيب، هذاك الالبوم اللي كنديروا فيه الصور كيتصفح فيه. داكوغ. ان البوم دو فوتو، هذا سي ان جروب نومينال، مجموعه ديال يعني مجموعه اسميه. ان البوم دو فوتو. ان نون بروبر، مكيبان لكمش. ان نون بروبر، جي ابلي سعيد. دابا سعيد واحد لو نون بروبر، هنا كياخذ لنا الدور ديال سي او دي، complément d'objet direct, complément d'objet. D'accord, j'ai appelé qui? J'ai appelé Saïd. هذا un nom propre. يقدر يكون un pronom. Je lui ai écrit. Le pronom عندنا هنا هو lui. D'accord. هذا كيعوض لنا شي واحد. Je lui ai écrit. بحال دابا نقولوا j'ai écrit à بحال دابا شي سميه شي واحد. j'ai écrit à mon ami. ملي كنديروا هذا lui كتعوض، هذا سي ان برونون كي remplace le un nom. D'accord, je lui ai écrit. كتبت له. Je la veux. بغيتها. بحال دابا نقدروا نقولوا je veux une fleur. ديك une fleur عوضناها بلا. هذا سي ان برونون كي remplace la fleur. Je la veux. بحال دابا الا كانت عندنا je veux une fleur، داك fleur هو le COD ياك، حنا عوضناه بلا. دابا هاد لا سي ان برونون كياخذ لنا المحل ديال سي او دي. جو لا فو. اريدها. جو لوي écrit. كتبت له. داكوغ. ان فيرب à l'infinitif، واحد الفيرب كيكون ما مصرفش. il préfère voyager، il préfère manger، il préfère sortir. un verbe à l'infinitif، واحد الفعل ما مصرفش. داكوغ. كنقولوا il préfère quoi. ها ملي طرحنا السؤال بكوا الجواب ديالنا هو voyager، وهاد voyager سي او دي. داكوغ. هذا هو الجواب ديال كوا. دونك voyager سي ان سي او دي، يقدر يكون ان فيرب à l'infinitif. داكوغ. سي لا فان ديال سيت سيونس. ندوزو دابا لا باج 31 كملوا لا سويت دي زيكزارسيس.